Actia Engineering Service, donc filiale du groupe Actia, c'est un groupe international, c'est social basé à Toulouse, en France. On est équipementier automobile. On a la conception, l'industrialisation et la production de systèmes électroniques embarqués dans le domaine automobile, dans le domaine des télécommunications, dans le domaine de l'énergie. L'activité le kbira dans le domaine automobile, l'activité qui est venue à Technopole de Sfers, c'est un terrain de 5000 m2, Technopole, Technopark de Sfers. L'objectif est de construire un bâtiment jadid. Il n'y a pas de limite, mais nous, le plan interne, on table sur 350 ingénieurs sur le moyen terme. L'objectif interne, pourquoi nous sommes dans Sfers, c'est de nous les bons ingénieurs, la bonne qualité de formation, في صفاقس وفي الجنوب ككل نحبوا نكبروا في صفاقس دونك هذاك علاش بدينا لقينا ان تري غران بوتونسييل نتاع ريسورس هيومن سي نوتر انتيري خاطر احنا سي با اون اوزين دو فابريكاسيون احنا نعملوا على الموارد البشريه نتاعنا نعملوا على العباد اللي يخدموا معنا على الاسبري كولابوراتيف وعلى لا تكنيسيتي نتاع العباد اي دونك احنا اون سامبلونت في صفاقس بور افوار ان سبيكتر بلو لارج نكونوا معناتها قراب للزيكول خاطر فما خدمه كبيره افيك ليزيكول اللي في صفاقس واللي في الجنوب باش نحاولوهم يحسنوا في الفورماسيون والكاليتي نتاع الفورماسيون نتاعهم اي بور لا ميتر اجور بارابور او نوفيل تكنولوجي. لوبجيكتيف نتاعنا انه نوصلوا ان شاء الله من هنا لاخر العام ل 80 70 80 مهندس مينيموم ان شاء الله ديبي داني بروشين نبداو في الكونستركسيون داكوغ اي فو اتوندر بتيتر ماكسيموم ان اون اي دومي دوز ان بور سانستالي.